عليكم ورحمة الله تعالى وبركاته. أصدقائي التلاميذ صديقاتي التلميذات، إذا ننتقل إلى الجزء الثاني والفقرة الثانية. بعد ما شفنا قعدنا إذا كيفية كتابة معادلة تفاعل أكسدة اختزال، إذا سوف نرى إذا عندنا موضوع الدرس اللي هو قعدنا ترانسفورماسيون، إذا تحولات ترانسفورماسيون rapide et transformation lente. التحولات السريعة والتحولات البطيئة. إذن أولا التحولات اللي عندنا transformation rapide، التحولات السريعة. إذا بالنسبة لهاد الزوج قلنا إذا عندي مثلا عندنا دائما نشوفوا التحولات التي تتعلق بتفاعلات أكسدة اختزال. مثلا عندنا تفاعلين، إذا عندنا تفاعل احتراق الشهب النارية، إذا هو تفاعل سريع. إذا عندنا مباشرة بعد ملامسة اللهب بالمادة المراد حرقها قلنا إذا تشتعل قلنا وتعطينا قلنا إذا تحولا سريعا في أقل من ثانية. إذا التحول نسميه تحول سريع. تحول بطيء قلنا تكون الصدأ لا فورماسيون دو لا بوي قلنا لا بوي اوكسيداسيون دو فير. إذا هذا قلنا كيعطينا أكسدة الحديد، إذا كيعطينا تحول بطيء قلنا إذا كتكون فيه الى بوي قلنا اللي هو الصدى. اذا هنايا قلنا غادي نحاولوا ناخذوا اكسبيريونس اسمها اكسبيريونس ا. اذا اكسبيريونس ا هي اكسبيريونس ثيتا. ناخذوا واحد الفوليم قلنا اذا واحد الحجم ديال قلنا في مثلا يساوي 20 مليلتر من مثلا CU2 plus SO4 de moins اللي هو السلفات دو كويفر 2. إذا غادي ناجوتيو قلنا لا صود c'est-à-dire الصودا اللي هو Na plus H-, اللي هو هيدروكسيد دو الصوديوم. الوغ عند ملامسة مباشرة بعد ملامسة قلنا هاد المحلول لا سوليسيون مع هاد المحلول مباشرة يعطي راسبا في أقل من ثانية. بمعنى أنه إذا عندنا في هاد الحالة إذا كتكون واحد البريسيبيتي بلو، إذا واحد الراسب أزرق اللي هو قلنا إذا CO2 بلس إلا زدت H أو موان، إذا عندنا أكو إذا يعطينا واحد البريسيبيتي اللي هو CO أو H2 يكون أزرق إذا سوليد. إذا هنايا قلنا بريسيبيتي. البريسيبيتي كنأنديكيو قلنا بهاد الرمز إذا كان بريسيبيتي، وإلا كان غاز كنديرو هاد السهم نحو الأعلى. إذا في هاد الحالة قلنا بريسيبيتي اللي هو هيدروكسيد دو كويفر 2. إذا هيدروكسيد دو كويفر 2 اللي هو بريسيبيتي بلو. إذا هاد التجربة إذا عندنا مباشرة يمكن أنها من خلالها قلنا نعطيو تعريف إذا عندنا ديال التحول السريع. إذا التحول السريع قلنا كيتم في أقل من ثانية. إذا عندنا دون مانيير جينيرال أو بيان قلنا إذا أون جينيرال la transformation est rapide, sont des transformations qui ne peuvent suivre leur évolution soit par l'œil nu, soit بالعين المجردة ou bien soit avec les appareils de mesure disponibles au laboratoire. إذا عندنا التحول السريع هو تحول لا يمكننا تتبعه بالعين المجردة أو بأدوات القياس المتوفرة في المختبر. إذا هذا هو التعريف. قلنا إذا الترانسفورماسيون
en général قلنا les transformations rapides sont des transformations que nous pouvons pas suivre leur évolution à l'œil nu للعين المجردة ou avec les appareils disponibles de mesure disponibles en laboratoire. Transformation de Gatna, exemple, des exemples pour exemple, مثال أو أمثلة قلنا عندنا des transformations ou bien les réactions acido-basiques, les réactions sont des réactions rapides, des réactions acido-basiques. Par exemple, H3 ou plus H en moins, c'est les deux couples de l'eau. Ça va donc rapidement les deux molécules de H2O. Les réactions de précipitation, c'est-à-dire ça fait le tercib, précipitation, comme Hg plus Cl moins, ça va donc maintenant HCl, chlorure d'argent, aqueux. Donc il y a quelques réactions d'oxydoréduction. Bien les réactions on peut dire on peut dire les réactions de combustion, d'oxydation ou réduction. Comme la combustion, احتراق، قلنا في هذا الاحتراق اللي مرتبط لي بالاكسيداسيون etc. Maintenant, on retourne à la deuxième de deux, c'est les transformations rapides, lentes. Transformation lente للتحولات البطيئة. التحولات البطيئة قلنا عندنا expérience aussi قلنا expérience s'appelait alors on a expérience 2. Dans cette expérience, on prend
un tube à essai. Et on ajoute, ou bien on verse 20, ou bien 50 millilitres de l'eau oxygénée, ou bien de l'eau oxygénée, H2O2, l'eau oxygénée. L'eau oxygénée. Et on ajoute 50 millilitres des ions iodure de potassium. Iodure de potassium, c'est-à-dire K+, plus M-. Le mélange dans cette expérience prend plusieurs minutes pour donner une couleur marron. C'est-à-dire le mélange au début prend la couleur jaune et devient jaune foncé et enfin prendre une couleur marron. إذا عندنا في البداية المحلول يأخذ لون أصفر ثم يصبح أصفرا داكنا ثم يصبح بنيا. إذا هذا المراحل كلها إذا عندنا تسمح بتتبع التحول. بالتالي إذا التحول تكون مدته أكثر من ثانية، بالتالي يمكن تتبعه سواء بالعين المجردة أو بأدوات القياس الموجودة في المختبر. إذا على عكس التفاعل السابق. إذا هنا إذا نعرف التحول السريع التحول البطيء. إذا en général بصفة عامة les transformations lentes sont des transformations qui nous pouvons suivre leur évolution soit à l'œil nu ou avec les appareils de mesure en laboratoire. Exemple إذا عندنا التحولات عندنا البطيئة هي تحولات يمكننا تتبع تطورها بالعين المجردة أو بأدوات القياس المتوفرة في المختبر. Exemple الأمثلة عندنا les réactions d'estérification et d'hydrolyse.
تفاعلات قلنا ولا تفاعلات الأسترة والحلماء غادي نشوفوها في الآخر ديال السنة إن شاء الله. قلنا اللي هي تحول سريع يستغرق قلنا بليزيور قلنا عدة ساعات. ثم كاين عندنا لا فورماسيون دو لا بوي يعني الصدى، تكون الصدى اللي هو عبارة عن تفاعل أكسيدو ريدكسيون، تفاعل الأكسدة اختزال. هذا تحول عندنا بطيء يدخل ليك لي رياكسيون دوكسيدو ريدكسيون، اوكسيداسيون دو فير. لا تنسوا الاعجاب بالفيديو والاشتراك في القناة.